السلام عليكم ومرحبا فيكم بالحلقة السابعة من تختيم انشارتد الجزء الثالث. قبل لا نبدأ لا تنسى اللايك والاشتراك وتفعيل جرس التنبيهات عشان توصلك الفيديوهات اول ما تنزل، ويلا خلونا نكمل. اوكي، في نهاية الحلقة هربنا من تحت المكان المخبأ في اليمن، والان نشوف ايش بيصير في هالحلقة. هل بنكمل في اليمن او بنروح مكان ثاني؟ نكمل مغامرتنا. اوه قطفين على طول. اوبا طلقوا على نفس اللي طلقوا على قطر. تشارلي رن. اوه لا. اوه ايزي كيد. ستي اواي ستي اواي. استعملوا مخدر مش اسمه. شي خدروهم مخدرات. المهم يغير الشخص. اوه ممكن يهلوس او شيء زي كذا. هذه اثار شو اسمه، اتوقع يهلوس. Get away from me. Easy now. Easy now. God. Stay calm. من اللي كلمه؟ Come with me. الاثار تدوخ. Don't touch me. Drake. Marlo's waiting. Marlo's had the ضبع الشجرة. It will all be over soon. Relax. Okay. أتوقع الحين من القاهم أو بياخذوا الخاتم أو شيء زي كده. I'm sorry. Oh. Okay. الآثار قاعدة تدوخني الحين. Sully? Sully's not here, Drake. Elena? Sully knows. Trust us. Follow me. No, I won't go. Follow me? Don't resist. You're الحقني. نلحق من؟ بالضبط. تابعت؟ You're with us. أبو البدلة السوداء؟ خلاص دخت صراحة أنا. أوه رجعنا هنا مرة ثانية لأني رحت يمين أنا. Good. I don't know. Please. I don't know. Okay, خلصنا اخيرا. Okay. الخريطة، مذكراته والبوصلة. Oh, هذه الضبعة. Welcome back. قدروه. I don't recommend making a scene. You're not exactly here legally, remember? من بقى سوي فوضى. أنت ما أنت هنا شو اسمه بشكل شرعي. Greatness from small beginnings. Beneath that cocky exterior, you're still the same scared, filthy little runaway, aren't you? Skip the mind games. You don't know me. In fact, I suspect I know you better than anyone, Mr. Drake. Of course, that's not your real name, is it? Oh? But we won't dwell on that. هذا مو اسمه الحقيقي. Mother commits suicide. Oh, إما انتحرت. Father surrenders son to the state at the age of 5. الأبو تخلى عنه. Saint Francis Boys Home. حطوه في أورفن اللي هي مو مصحة حق أيتام. Oh. ناسي اسمها. Don't worry. She's of no interest to us. Oh. Unless, of course, you had to do be to apply a little pressure. ان احتاجوا يقدروا يتعاملوا وياه ان يهددوا حياة إلينا. Well. وش تبغى منا؟ As
pains me to admit it. Well, I need your help. تحتاج مساعدة. تبغانا نحصل سوليفان؟ We already know he has the coordinates to find Iram. Iram? إيش هذا Iram؟ You told us, Nathan. مش هتخدر مخدرة. Seems your loyalty isn't as firm as you'd like to think it is. What about his? What? What are you trying to pull? Nothing. It's just that يبغى يخرب بينه وبين سولي. We've had you in our clutches for quite some time now, and he hasn't exactly mounted a rescue. أن سولي ما جاء ينقذه. He didn't rescue you back in Cartagena either. He just saw something he could exploit. I know what you're trying to do. Trust me. Victor is only ever in it for Victor. It's a cold, hard fact. I discovered it 20 years ago. I'm surprised it's taken you this long to figure it out. No. You're wasting your time, lady. Fair enough. But ask yourself, when he scooped you off the streets of Columbia 20 years ago, did he save you from that life? Or did he just doom you to this one? Ah. Now? Excellent. Well, we've located Sullivan on the other side of the city. حصلوا سوليفان ما يحتاجونه يعني. I'm sorry, Nathan. It seems you've been removed from the equation. يعني ما تحتاجنا الآن. تحتاج سوليفان هي. سولي. بالضبط. الحق هالحيوان هذا الكلب هذا اللي خدرنا. تعال يا كلب ودنك. ما بوقف تركوني. تعال يا الكلب. والله ما انت رايح. صيد انك تعال. يا زلمة يا حيوان والله بقص كنت بقص حاسب الولا حاسب ايه راجل ايه اللي بيحصل وين تفكرك شايف انك وين متروح يا عزيزي وراك مسكتك اوتش تعال شرطة ولك وقف في اليمن ولك وقف ما تعبوا حالهم وين راح كني فقدته راح فوق ها انت برا تعال يا حمار حس مسكتك يا ولد أفا ترك لهم سد صابنك الحين طلقت عليه سبرايز مفاجأة يا حمار ورا الباب اللي وراك سبرايز مرة ثانية يا حمار ايوه
ما عليه نمسكها ونكسر رجايله. Come back. على هالحالة بيهرب. وين راح؟ ها؟ ضيعته. اوكي زحمد ناس. وين راح؟ Excuse me. جاينك. نسوي له big surprise. نسوي له surprise motherfucker. Come on Talbot, this is getting old. Talbot يا حمار. شرطة! أنا شرطة! أبا. وين بتروح؟ وين بتروح؟ صايد انك صايد انك. يا؟ يا حمار جداري. ايوه. عندك وياه. فكر نفسك قوي انت. يا؟ لا من الحماس وقفت اللعبة. قوم يلا قوم تالبت قوم. ما خلصنا وياك. اخ جبنا 2-1. يا صباح الفلافل والحمص والببغ النوش. ده الجملة المشهورة رمسيس. يا صباح الفلافل والحمص والببغ النوش. Right. Thanks. No, really. The English lady bade me to get rid of you. But me, I'm a nice guy. دفعت لي أنا بقتله. I saved your life. كيف؟ Right now, I'm the only friend you got. The only friend. يعني كده احنا نتكلم انجليزي. Now you figure I owe you something. Is that it? Smart guy. I like that. You are way ahead of me. It is really a simple question. Aram of the Pillars. وين هالمكان؟ Where is it? I don't know, buddy. يبغى نفس الشيء اللي تبغاه الشجرة. Look, even if I did know, my life wouldn't be worth very much once I told you, now would it? You insult me. You're a pirate and a good businessman. Uh-huh. Give me some respect. Let's try this again. Where is Aram, Nathan? Look, you can torture me all you want. Okay. But I can't tell you what I don't know. Maybe so. We'll see if your friend is more cooperative. صاروا إلينا. Who? Your friend. Victor Sullivan? No, Victor. I don't want to do this. At his age, it may be too much for him. Yeah, يكدب مو عندهم Sullivan. Wait. No. You have given me no choice. Perhaps your friend will be more grateful for his life. Wait. You leave Sully alone. Bye, Nathan. You don't touch him. This is gonna be fun. Ouch! Mash, abducted, مخطوف. Don't want to tell us what we want to know, huh?
نايس. اوه جماعة كبيرة. اروح مكانك. كان عارف خلصوا اليوم جون. عندكم كل هالأسلحة وتقاتلوني بأياديكم أغبياء جون. جربي. مو مشكلة. I got this. واه. نايس. اوكي انت اخر واحد عندي وياك يا حيوان. بوم. ها. جلد الكبير. الله يعينك. Shit, where did you come from? يا دوب. عندك الاسبانة يا درايك. 1-2-1-2 اعطي 1-2 1-2 بوم. اوكي حين لا كان صادق لازم نقد صلي، بس ما اتوقع صلي عنده صراحة. يبغون نتسلق. احنا وين؟ في سفينة وايش السالفة؟ شكلنا في سفينة والله. اخذونا في سفينة، يعني احنا الحين ما احنا في اليمن ابدا، طلعنا من اليمن. مامامية. يلا بسرعة بسرعة كان ننقذ سلفن. ايه الحبال. ايوه ولا نايس. اوه حق سلاح. ما في سلاح لكن ما كان عندنا سلاح من البداية. اوكي وينك يا صلي؟ اوبا. اوه احنا سفينة مهجورة، مو سفينة اصلا. شو اسمه مستعملة، بس داخل السفينة مستعملة الكبيرة. اوه تنننا. حطام مكان حطام سفن. وين رحت انا؟ ايه بعد ما نروح اوكي ومن حصل صلبنا الحين.
أبا المشكلة ما عندي سلاح. Okay, there's the tower. نحاول نتجنب القتال بس أدرى عن نفسي أنا ما أنا كويس في الحاجة. وين أبغى نروح؟ نسيت أنا. أبغى نروح هنا. ما في أحد. أوكي أبغى نروح هناك. ما اقدر اتسلق من هنا. اوكي عدنا ار ماذا فاكن بي جي. Come over here. No. All right, getting close. Okay, how did المكان اروح له؟ اوكي اوكي المهمة صعبة مرة. هولي شيت انا مت وهو ما مات. من وين جه هذا؟ ما سمعت صوته ابدا. ما يمديك قناص. ليش جايب قناص لمدى قريب؟ اوكي RPG. Oh my god. ما تقدر تهرب. ما تقدر. يا حمار. قوم. كيف ما مات. نايس. Oh my god. Kill my mom. And I'm ate. Shit. Okay, how about another remote? مات. باقي الحمار الثاني. أو في حمار ثالث. شيت. اوكي اتوقع كده خلاص.
يلا يلا سلك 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 خلنا نخلص. اوه مهمة صراحة صعبة. اوكي اذكرها صعبة صدق الان بعد ما لعبتها. اهرب. اوه شت اوه شت اوه شت. يا حمار يا ابن الكلب. والله شكلنا ما خلصنا. خذ. نحتاج حصلنا ما حصل قبل يحصل. أوه شت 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 شت. وين بعد؟ اوه اوه اوكي اوكي. يا دروك في حد يطلق عليك، خليني اشوف من يطلق. اوه ويلي؟ انا ما ادري من اللي يطلق علي بس. او نو نو. انت شفتك يا حيوان شفتك. جرع. اهرب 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 اهرب. كثر ما انزل بسرعة بس ليش اترك؟ بيرجعوني من جديد. اوه الحمد لله اوكي. اوكي والان؟ نايس. صالي يا حبيبي وينك؟ I don't look down. Okay. I gotta get one shot at this. ضيعت الشوت. مفروض اني انتظرت. اوكي اوكي اوكي. مشكلة مشكلة مشكلة. ايوه اوكي. اه كيف صدره ما يعوره. اه back on solid ground or solid boat. alright غيروا الكاميرا. ليش الكاميرا كده؟ اوكي اتوقع اني ما اسوي شيء دي. هذا المفروض لا اسوي شدي. اوه بوي الوانان. اوه ماي جاد. يمين يا حبيبي روح. دريك روح يمين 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 يا ابن الناس. ما ادري يسار انا بعد احول منه. gonna need a tetanus shot after this. tetanus اكيد. ايش اسمه ايش اسمه وش اسمه مخدرات او الكحول. الكحول كحول. اقلع. طيب
Oh no! He's down here. Keep an eye on him. يا حالاته هو بس مطلع إياه كيف يبغى يقتله؟ بسرعة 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 اهرب. بسرعة بسرعة. وين اروح؟ جو عطوا تضحك فلان. اعطني بوكس انقلع. اوكي اوكي اصعب مرحلة لحد الان في اللعبة. أنا ما أتوقع إني ألعبها على صعوبة أعلى لأنها بتحر من كثر الإزعاج. راديو تاور هذا؟ مع السلامة. اوه هالجزء هذا كله قتال وتسلق ما ادري هل لا لا قوم قوم قوم. وين الثاني؟ طلع ما اعرف. Get the fuck out of here. All right. Nearly there. We're nearly there. هذا عشان صلي. وين ابغى اروح؟ نط. انزل انزل انزل. اوكي. نايس. Must be Ramsey's ship. رامزي؟ اوه هذا القرصان. صباح الفلافل والبابا غنوج. Finally, let's. You've gotta be kidding. يعني السفينة مدمرة وش رأيك بيكون الراديو شو اسمه شغال؟ This is a mess. What's the end break? Shit. Plan B. خطة B. خطة B. Wait. في قارب أو بفجر المكان. Where are you headed? That must be where they're holding Sully. I gotta get on that ship. Gotta get on that ship.
طبعا اوكي شيت طيب قول لي مهمه اوكي اكتفيت انا اليوم صراحه اللعبه كلها اكشن باكشن بقتال وما ابغى قاتل زياده فخلوا شو اسمه المرحله الجايه تكون في الحلقه ان شاء الله الجايه فاتمنى ان الحلقه عجبتكم لو عجبتكم لا تنسوا اللايك وتشتركوا في القناه وتفعلوا جرس التنبيهات عشان توصلكم الفيديوهات اول ما انزلها وان شاء الله بشوفكم في الحلقه الجايه مع السلامه.